أسارة أو الأسارة كل من شرع أسارة أسارة أسرى كل جمعنا مسيرة منه وسجمع بأسرى من جمعات وأسارة من جمعات فأسارة من جمعات يمكن دائرة بدل لهم سبا شركة تجلو سبا منهم تمرقات لنا يتقدر أكثر يتمرق بالله لسنا نمر صلى الله عليه وسلم مدينة كجبوا على قبل زمن السو كساتوا على نمرون يجتمعون على مدينة يقولون أساساً فيقومنا سلام كل إلى رجال إن شاء الله ولما بلغ رسول الله صلى الله عليه وسلم المدينة استشار أصحابه في الأسار رسول الله عليه الصلاة والسلام مدينة يدرس في كبد ثمن السوء الصحابة وشاوروا في الأمر صلى الله سبحانه وتعالى بذا مسألة بعد ربوتاتهم صحابوكين أماكروا بمركونيوش الدائرة فقال أبو بكر يا رسول الله هؤلاء بنو عمي والعشيرة والإخوان الذي يتمرق سوء يربطوتاتهم لبناتهم يتسبوتاتهم ناتهم ወንድሞች አችን ናቸው ወኢኒ አራ እኔ ያለሁኝ አላሁ አንተ አቡደ ሚንሁም ፊድየተ ካሳ እየተቀበሉ እንዲለቀቁ ነው እኔ አስተያየት ይሄ ነው فيكون ما أخذناه قوة لنا على الكفار وعسى أن يهديهم الله فيكونوا لنا عبدا يا أبو بكر استعيد فتم سليم استعيد لقد من الله استعيد من قالوا إيه ገንዘብ እየከፈሉ ይለቀቁ ያ ምን ከፈለው ገንዘብ ለኛ ወደፊት ገና ጀመርነው እንጂ ጉዞ እየጨረስነው ስላላደለ ብዙ ዘመቻዎች ሊኖሩ ስለሚችሉ ምን ከፈለው ገንዘብ ለወደፊት መዘጋጃ ይፈናል ነው ሌላ እነዚህ ሰዎችም ካሳ እየተቀበሉ ከለቀቅናቸው ሊሰልሙ ይችላሉና ጥላት በመሆን ፈንታ ለኛ ጦንቻ አጋዥ ይሆናል وكان كذلك بدل ذلك يا شباب وجه بدل ذلك يتمرس سلمان ذلك مساكو سلم وفر الله حجار وأنه كان مسرح أصلا ያለው ገንዘብ ለኛ ጉዋ ይሆነናል በኩፋሮች ላይ መልሰን ጀሃድ ስናካሄድ እንታገዝበታለን አሉ እነሱንም አሁን ስንለቃቸው አላህ Subhanahu Wa Ta'ala ቀልባቸው ላይ ሂዳያ ይስጥባቸውና ሰልመው ለኛ አጋዥ ሊሆኑ ይችላሉ የኛ አስተያየት ይሄ ነው አሉ فقال رسول الله صلى الله عليه وسلم ما ترى يا ابن الخطاب يا ابو بكر رئيس سمسوا دغماهم ሁለተኛው አቡ ዑመር ብን ኸጣብ ስለሆኑ እሳቸው ደግሞ ተባሩ ያንተሳስተያየት ምንድነው قال عمر قلت والله ما ارى ما راى ابو بكر የኔ አስተያየት አቡ በክር አስተያየት ይለያል የአቡ በክር የሚያዩትን አላየም የኔ ሐሳብ አቡ በክር ሐሳብ ሌላ ولكن ارى ان تمكنني من فلان قريب لعمر فاضرب عنقه ما የኔ ዘመድ ምርኮኞች ውስጥ ይኖራል እንግዲህ በኑዓዲ ባባቱ ከገሉም ብለናል በኑዙራና በኑዓዲ በድር ላይ ተሳተፉ ግን በእናት በኩል አቋሉ መተዋል العاصم بن هشام بن المغيرة የገደሉት ዑመር ናቸው ብለናል አልሙሂም ከእናት ወገን ይኖራቸዋል ቀሪብ እዛው ሳራ በድር ላይ የዘመድ ለኔ አስመቸኝና ለኔ ስተኝ የዘመድ እኔ ልጀምር ነው ማለት ዑመር ብን ኸጣብ ረዲየላሁ ዐንሁ አንገቱን ልበሉ ማለት ይደለው ማለት ነው وتمكن عليا من عقيل بن ابي طالب فيضرب عنقه لما يبين علي وانتم تماثل عقيل بن ابي طالب علي عقيل علي امجد سيف الكلاوات وتمكن حمزة من فلان اخيه فيضرب عنقه لأن عباس كما قال لنا يا حمزة من الناس عباس بن عبد المطلب والناس فلان الناس عباس على أمه حمزة من الناس والناس والناس يستطيع الناس من يقدرون ينستعيد حتى يعلم الله كالناس كم يوجدرس أنه ليست في قلوبنا حوادث للمشركين مشركوች ለሙሽሪኮች ቀልባችን ራፋ
ሙሐባ ሙዳራ እንደሌለን ፈራቶች መሆናችንን የአላህን ጥላት ምን ጠላ መሆናችንን አላህ እንዲያውቅልን ዘንዳ በዛ አይነት መልኩ እነዚህ ምርቶች እንዲጨረሱ ነው የማየው። የምካሳ ነው ግዴው አይደለም። ካሳ መከፈል ጊዜ የሚባል ነገር የለም። ይለባው የሚገባቸው እሱ ማለት ነው። እነሱ ከጨረስናቸው መልሶ የነሱ ወገኖች እኛ ወር ማሰባቸው ይቀላል ነው ታቸው وهؤلاء صناديقهم وأئمتهم وقادتهم نزعونا የማረክናቸው አሰናዲቅ ማለት የሲዲቅ ከመኑ አለቃዎቻቸው ናቸው። መሪዎቻቸው አደትና አይማ ተቀራራቢ ነው። እነሱ መሪዎቻቸው ስለሆኑ ከተገደሉባቸው አንደኛ 70 ምርኮኛ ከተገደለ ብዙ ሰው ናቸው ይቀንሳል። ከዛ ደግሞ እነዛም ያልተማረኩትና ዛሬ ያሉት መካበል ያላስተያሉ እነዚህ ሰዎች ከገባል መውጫ የለምና ቆም ብለው ያስባሉ። ጦርነት ከመፈታቸው በፊት የዑመር አስተያየት የተነፈረ ለሁሉም መሰረት ቃሏቸው ለአቡበክር ማንተም ሲያከለ ነው ብለውታል። ሰው ነው እንደስላሳለፉ ትንሽ እንደተራ ለዑመርም አምሳያቸውን ነገሯቸው። فهو يا رسول الله صلى الله عليه وسلم الى عمر رسول عليه الصلاه والسلام ودد حويه هو كونه ودد ማለት ነው። ما قال ابو بكر يقتل وددوا ولم يهوى ما قلت أن يقولون ردكم رسول عليه الصلاة والسلام أرعون وأخذ منهم الفداء من عندنا ترجمه كاسا يتكبروا እንግዲህ ተለቀቁ ማለት ነው። ያላችሁ ብር ያለው ወደ ቂያመት አዋልታቸው እንደሆነ ተስፋ فلما كان من الغد عند ዛሬ ይህን ተመካከረን አድረን ነገ ጧት የሆነ ጊዜ አሉ ዑመር قال عمر فغدوت إلى النبي صلى الله عليه وسلم وأبي بكر ማለት ነብዩ ወደ رسول عليه الصلاة والسلام ودالبتنا أبو بكر ودالبت يدفن جلاله وهما يبكيان سيدي يا رسول الله وغنماتشو فقلت يا رسول الله أخبرني ماذا يبكيك أنت وصاحبك نقالوا نسكي الناس لك صاحبت نقل من دنو سوالا وعدين وطنم أبو بكر مالتاتشو لمن مكنات لهم يا رسول نقالوا بيه أيقواتشو إذا فإن وجدت بكاء بكيت وإن لم أجد بكاء تبكيت لبكائكما ምክንያቱም ተነገሩኝ ለብሰይ ከመጣ ለቅሳለሁ ለብሰይ ካልመጣ ደግሞ እናንተ ጋር መሳሰላለሁ ነው የሚሉት ዑመር ረዲየላሁ ዐንሁ ባላ ምክንያቱም ያውቁ ወራረከ طيب وإن لم أجد بكاء تبكيت لبكائكما فقال رسول الله صلى الله عليه وسلم رسول دهراجو عليه الصلاة والسلام أبكي للذي عرض على أصحابك من أخذهم الفداء يعني تباتن بردربتنا ፊዲያ የተቀበሉ ካሳ ሙሽሪኮቹን ስለ ለቀቁ በዛ ዙሪያ ነው የሚያስለክተኝ ይሄ ነው። እነሱ ዘንድ ለነሱ የሆነና የቀረበ ነገር አለ ለዛ ነው ማለት ነው። ያ ምንድነው فقد عرض علي عذابهم أدنى من هذه شجرة قريبة رسول الله صلى الله عليه وسلم يتكلم مثل التي ذات عذاب نزال وجكاسا ثلاث بسدك ذاك يقربه قربه في نبر عذابنا السنو የሚያስለቅ ፈሰኝ ብለው ነገሩን ይላል። እሷው በተደረሰው ይሄ የተጻፈበት ታሪክ ዑመር ኢብኑ ኸጣብ ኢብኑ ጀውዚ صفحة 36 ታሪክ ዑመር ኢብኑ ኸጣብ አላቸው ጀውዚ ታሪክ ዑመር ኢብኑ ኸጣብ ነው የሚለው ኪታቡ ስም ራሱ ዛሬ 36 ገጽ ላይ ይገኛል ይላል። وأنزل الله تعالى بذكر الله سبحانه وتعالى من الميلاد فورد ما كان لنبي لنبي يكفاون من الله سبحانه وتعالى أن يكون له أسرى لست مركونيوች ሊኖሩት ሲፈልግ እንፈታቸው ሲፈልግ ሚዛቸው مركونيوች ሊኖሩት አይገባም መምደር ነበር ያለበት ማለት ነው። حتى يسقين في الأرض በመሬት ላይ እስከሚያደክም ድረስ ጥራት تريدون عرض الدنيا እናንተ የዱንያን ሸቀጥ ነው የምትፈልጉት والله يريد الآخرة الله ደግሞ የሚፈልገው የአኺራን ተዋብ ነው። والله عزيز حكيم الله ጀናትና ሰበበኛ ኃያል ጌታ ስለሆነ ብሎ እነሱን ትንሽ የሚወቅስ አንቀጽ ወረደ ይላል። لولا كتاب من الله كالله ዘንድ የሆነ ኪታብ ባልነበረ ሰበቀ ያለፈ የሆነ ለመሰኩም ይነካችሁ ነበር بما أخذتم በያዛችሁት ነገር ሳቢያ عذاب عظيم ከባድ የሆነ ቅጣት ይነካችሁ ነበር ትቀጡ ነበር ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala። ግን ከሱ ዘንድ ያለፈ
كتاب الله لولا كتاب من الله سبق ولكن تفسيرنا متى نزل لك كتابك ورد بالذرية وتعتبر هذه الآية موافقات عمر رضي الله عنه ብዙ ነገሮች ቁርአን ላይ ስራቸው ያሉትን ተስማምቶ የወረዱ ቁርአኖች አሉ ከነዛን ቀድየቱ ሳራ በግር ሙዋፈቃት ዑመር ይቆጠራል እና ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያደረጋሉ ያደረጋሉ የሚሉ ሰዎች ደሊላቸው ይሄ ነው ማለት በወህይ ቢሆን እንደዚህ አይደርሱ ነበር በኢጅቲሃድ ነው የሰሩት ኢጅቲሃዳቸውን ቁርአን አስተካክሎ ወረደ والكتاب الذي سبق من الله قيل هو قوله تعالى فإما منا بعد وإما فداء የሚለው እሱ ነው አሉ ይሄ አይደለም ይሄ ካለማ ለውም ማያስፈልግም ነበር ከማረካችሁ በኋላ ብትፈልጉ መን ካለ ቪዲያ ካለ ካሳ መልቀቅ ትችላላችሁ ወይም ካሳ እየተቀበላችሁ መልቀቅ ትችላላችሁ የሚለው ይሄ ነው ከዛ በፊት ያለፈው ይላል ففيه الإذن بأخذ الفدية من الآثار ولذلك لم يعذبوا وإنما نزل العتاب لأنهم أسروا الكفار قبل أن يسخنوا في الأرض الله سبحانه وتعالى تنش انتن يلاቸው የወቀሳቸው قبل الإدخال فدية ስለተቀበሉ ነው እንጂ بعد الإدخال ቢሆን ይቻል ነበር ያሉ بعض المفسرين በተፈሰረዋል ይላል لولا كتاب من الله سبق فإما من بعد وقيل بل الآية المذكورة نزلت فيما بعد سورة الكتاب ላይ ያለችው አያ كسورة الأنفال وعلى ما يوردته هذا الزمان وإنما الكتاب الذي سبق من الله هو ما كان في علم الله من إحلال الغنائم لهذه الأمة أو من المغفرة والرحمة لأهل بدر ينون التهارك بدر الله يتساقط صحابه الله سبحانه وتعالى سلام راجو بذا يعني كتاب من الله لولا كتاب من الله سبق يتبالون فإما من بعد عدد الميلاد المهم مجمّر ورأي مدي بابو بكر رأي سلوان يصدقه وحيث إن الأمر كان قد استقر على رأي الصديق فقد أخذ منهم الفداء من جل رأي رسول الله صلى الله عليه وسلم يعمل لا تكبروا الناس يصدقوا يا أبو بكر سلام البرع إذا تكبروا واتشوك النزا مفوجون جلا وكان الفداء من 4000 درهم إلى 3000 درهم إلى 1000 درهم እንግዲህ 3 ደረጃ ናቸው ማለት ነው አላቸው የተባሉት 4000 መካከለኛ የተባሉ متوسط الحال 3000 የለውም የተባለ ደግሞ በሶስተኛ ደረጃ ስንት ሺህ 1000 ከዛ በታች የለም ያው ትምህርት ያለው ወደ እንደሚያመጣው ትምህርት ያስተምራል طيب ስለዚህ የከፈሉ ተለቀቁ ማለት ነው አላቸው የተባሉት እየመጡ እነ ኻሊድ ኢብኑ ወሊድ مع اخيه هشام بن وليد መተው አልወሊድ ኢብኑ ወሊድ የሚባለው ወንድማቸው ተማርኮ ነበር 4000 ብር ከፍለው አስለቀቁ ይዘው ሄዱ እዛ ግን ከሄደ በኋላ ሰለሙ አሳልፈው ተስፋው ሌሎችም በዛ አይነት መልኩ ፊዲያ እየተቀበሉ ተለቀቁ وكان اهل مكه يكتبون الى المهاجرون يصفون نبر የመካ ሰዎች ይጽፋሉ ማለት ነው ኩፋሩ ሙስሊም واهل المدينه لا يكتبون اهل المدينه ደግሞ መጽሐፍ አይችሉም ነበር فمن لم يكن عنده فداء من اهل مكه مكفروا ገንዘብ የሌለው يفع اليه 10 غلمان من غلمان المدينه ከመዲና ልጆች ለያንዳንዱ ሰው 10 ልጅ ሰጥተው ነበር يعلمهم ሊያስተምራቸው ማለት ነው ነዛ فاذا حدثوا فهو فداء ነዛሉ በጣም ስላላቸው ተመረው ጨርሰው ከጨረሱ ትምህርታቸውን ከዛ በኋላ እሱ ፊዲያ እንደከፈለ ይቆጠርና ወደ አገሩ ይለቀቅ ነበር ይሄ ሙስሊምና እንግዲህ ለታሊም ትልቅ ደረጃ የሚሰጠው መሆኑን ከሚጠቁሙ ማስረጃዎች ነው ብለን ከዛ ደግሞ ላዲያው የሌላቸው ነበሩ የነሱን ጉዳይ ለማታ ነው ያለው 4000 3000 1000 እየከፈለ እንደገና ደግሞ የሌለው ያስተማረ ተለቀቀ ከዛ መካከል ሳያስተምርም ብር ሳይከፍልም የተለቀቁ ደግሞ አሉ እነዛ ደግሞ ለማታ ومن رسول الله صلى الله عليه وسلم على عدة من الأسارة رسول الله عليه الصلاة والسلام ደግሞ ለግሰዋል ማለት ነው ምን ማለት መለገስ ለግሰዋል ኢጃዛ ይከፈሉ ለቀዋል ማለት ነው የተወሰኑ ከመርኮኞች ሳያስተምሩ ፍዳም ሳይከፍሉ የተለቀቁ አሉ فأطلقهم بغير فداء إجازة يكفروا تلقوا منهم المطلب بن حنظل من السوية
إذا سيكف التلف والإلى وصيفي بن أبي رفاعة وأبو عزة الجمحي وهو الذي قتله أسيرا في أحد وسيأتي يسويه أو ثم تنبنا أبو عزة الجمحي بدل لا يتمركه يقدر سبب أتركني لبناتي على رسولنا عليه الصلاة والسلام يسير لجوج شعباتني كتقدل لجوج جنة ونمو على رسولنا عليه الصلاة والسلام أرسل ሳይሆን ካላት ገብተው ሻይር ነው ብለና በሽዕሩ ቀባይሮችን እየገፋፋ ወደ ጦርነት ያመጣ ነበር ያንን ስራ እንዳስተላልፈው ነው የነበረው ለክክ ያለው ለልጆች ባቁም ጭራ ልጆችን ብቻ ታጥቅ ነበር ያለው እሺ ተስማምቻለሁ ብሎ ቃል ገብቶ ነው لكن صفوان بن أمية وحلا يلتو كم تملسك بدنا أحبتا ما رجعنا قال تملسك لبيت إنني مكواكب لها الرسالة ويزوج من تنفر نعلم بعد انتهاء معركة أحد حلا ما تمارك من قال الإسرائيل الله سبحانه وتعالى يقول ما رسولته حلا بسلام تقلاقلوا رسول عليه الصلاة والسلام وجه مدينة تملسوا أبو سفيان جيش وجه مكة حيدوا من البات أبو سفيان لملس كلام رسول عليه الصلاة والسلام ترد عليه السلام البراجو جيشاتهم እንደገና እንቲዳ ባረጉና ወሁላ ያብሮን የነበረ ይውጣው ወሁላ ያብሮ ያልነበረ ተሳተፈኛ ጋር መውጣት አይችልም ብለው ተመዲና ወጥተው ሐምራው አሰድ የሚባል ቦታ ሲደርሱ የዘው ያገኙ ማነው ስሙ ብለና ያሰበው አቡ አዘር ተመዲመታልና ተበዝወት ይለው ያዙ ተያዘ እምን علي محمد አለ አሁን ማን አልቆሃል በመጀመሪያ በዘለቀና አላሁን ودليل أنه مسدها سدد رسول الله عليه وسلم فمدادنا رسول الله إن شاء الله طيب وسيأتي بالواسوي وطبقا ومن على ختنه أبي العاصي رسول الله عليه الصلاة والسلام ختن مالك الإجبال يتبال أماج مالك لأنه أفاق أماج أعطوا نفر أبو العاص بن الربيع مبال السنم لبقوتا الإذا سيكبرون ومن بشرط أن يخلي سبيل زينب زينب من قد لك حتى سالاس كفل البلقين مكان يدرسك لجنة الكلية على زينب اسكاهم لسا شباب إلى غزوة بدر كالكلوات من فرات يجم بالوضع ومكة نفسه وكانت قد بعثت في فدائه من عيد النافر يزن يبالون فداء كاسا لمدخل لك نفر بمال يونا نفرت لك نفر بعثت به بكلادة الله يانقذ يتنفرات صانم أبرا لك نفر كانت عند خديجة ያቺ አንገት ደግሞ ኸዲጃ እናቷ ጋር ቢንቱ ኹወይሊድ ረዲየላሁ ዐንሃ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አድኸለትها بها على ابي العاص እንግዲህ ዘይነብ አቡ العاص ታገባ እናቷ ኸዲጃ የአንገት የተሰጣታለች ኸዲጃ እናቲቱ ማለት ነው ስለዚህ የአቡ العاصን ፊዲያ ከፈሉ ሲባል ገንዘብ ተባስባ እዛ መካከል ያቺ ግላዳ አብራ ግላዳ ማለት ከሸባብ አንገት ላይ የሚመለከት የአንገት ጌጥ ነው እሱ ውስጡ ፊቷም ሊኖር ይችላል ዘሃብም ሊኖር ይችላል زلا ينطلق سلامين رسول ياتين قلادة سلم يوفق عليه الصلاة والسلام فلما رآها رسول الله صلى الله عليه وسلم رفع لها رفقة شديدة بتعمى الزم فجدات جاي توات لنفذة لجات شوستات بابا بيت تسطع يلي إذن هدن شوست لنفذة رسول عليه الصلاة والسلام بتعمى الزمنا واستخدم أصحابه صحابتنا أسفقوا وقعد تيقوا في إطلاق أبي العاصي ففعلوا النصم يهن أبو العاصم بتلف في داسات تكبروا بلو يجي جلادا لذلك نطارق وابلو في نبراته رسول الله صلى الله عليه وسلم يبدلوا ودنا لله السمي داغروا هداون ما نفلق ميزوي بلو لقبوا بايهم اشترط رسول الله صلى الله عليه وسلم على أبي العاصم أن يخلي سبيل زينب تبعها لك أو بها مستهد اللجم سان درس رجال مثل الدنيا رسول الله صلى الله عليه وسلم فخلاها فهاجرت ثم تقابل مثلا رسول الله صلى الله عليه وسلم تعالى مسكن نفر يسويه حدثني فصدقني ووعدني فوفالي نفر وري نغروኛል እውነቱን ነው የነገረኝ ቃል ኪዳን ገብቶልኝ ደግሞ ቃል ኪዳኑን ሞልቷል ብለው ያመሰግኑት ነበር ይባላል ስለዚህ ቃል ኪዳን ከተገባ
በቃል ኪዳን መምራት ያስፈልጋል ካገኘ ነው በዛ ሰዓት በኋላ ሰለማን አቡ العاص سلموا في حرب الردة إماما في خلافة الصديق في حد مسيلمة الكذاب والمشهد عرب የሚባለው ተሰለመ በኋላ መልሰውለታል ዘይነብ ነው መልሰው አብቷል በዛው በፊት ኒካህ ነው አዲስ ተጋብቶ እሱን እንግዲህ ቢባቢ ኒካህ ሲመጣ ነው ብቻ በድር ላይ ሊጀላ ከተኛሉ ላከ በቃሉ መሰረት በኋላ ከ5 አመት ከምናምን በኋላ ነው ፈትመካ ላይ ነው ሰለመ የሚባለው ሱራጀው በድር በስንተኛው አመት ነው በስንተኛው ነው ነብዩ ሁለተኛ ከምናምን ስለዚህ ቆይቶ በኋላ ሰለመ እሱ አንድ 5 አመት ከምናምን የ6 አመት የሚሉት ወላ ኩል الأحوال በዛው በፊት ኒካህ ነው ቆየሰጡ እንደገና አይቷ ገባታ ምንም አብቷታ መልሶ እሱ ዲባሪ ኒካህና አለ ሰልሙ حرب الردة ላይ ነው العاص بن ربيع طيب ስሙ ላይ ብዙ ኺላፍ አለ ለቂት የሚለውን ይላል አንድ ቀውል ማለት ነው ወደሱ ነው ተርጂህ አረጉት ስሙ ለቂት ይባል ነበር አቡ العاص ኩንያ وبعث رسول الله صلى الله عليه وسلم رسول الله زيد بن حارثة ورجلا من الأنصار زيد بن حارثة بن محمد بن نصر تبني يقال سدنا ودا بات تنسب رسول الله عليه الصلاة والسلام مولانا رسولنا كأنصار عند صحابي أرجو من الواجو فقال كنا بباطن يأجج من باب شلق ولاي تتبابك الزاه ومروجو زيد بن الأنصاري حتى تمر بكما زينب فتصحبها زينب كما كيمتاتنو እናንተ ዘንድ እስከምታልፍ ድረስ ዳይአጀል እስከምትመጣ ድረስ ተጠብቁና ይዛችሁ ልዩ ልጅናሉ فخرج حتى رجع بها ያጀል የሚባል ቦታ ድረስ ወጡ ዘይድ ብን ሐሪታና ጓደኛው እዛ መጣች እየተደባበቋት ይዘዋት ወደ መዲና አመጣት ይላል وقصة هجرتها طويلة ብዙ ረጅም ነው ومؤلمة جدا በጣም ብዙ አይነት ስቃይ አጋጥሟታል ከመካ ወደ መዲና ስትደርስ ዘይነብ ቢንት ረሱልላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ረዲየላሁ ዐንሃ ስለዚህ አይነት መጥመን ከተደረገላቸው አቡ العاص ይገኝበታል ይላል وكان في الأسرى سهيل بن عمرو يسوي له برد في الصائم قالنا رضي الله عنه سلمى من مسلمة الفتح نو حديبية بمبال متاو صلح الحديبية يبالا الصلاة رسولنا عليه الصلاة والسلام يتدرك رسول أيضا تدراداري አንዱ የተባለ ተከራካሪ ሰው የሱሀይል ኢብኑ ዐምር እሱም በድር ላይ ተማርኮ ነበር ይላል وكان خطيبا مسطعا يسوي በጣም በሊግ የሆነ خطيب ነበር فقال عمر رضي الله عنه إما رقم على اسمه يسوي يا رسول الله انزع ثنيتي سهيل بن عمرو يدلع لسانه عمر بن بدر ላይ ሲማረክ ሰውዬ የአምርን የፊት ጥርሶቹን አራቱን አውጥቶ ነው የሚሉት ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከኒያማ የምንጥበት ተደረገ ከላይ ሁለት ከታች እነሱ ከወጡ ማለት ነው ተበለበለ ማናገር ራሱ አይለይም የሚሉ እና እነሱ ሁለት ጥርሱን ይመዘዝ ነው የሚሉት ዑመር ኢብኑ ኸጣብ ረዲየላሁ ዐንሁ ለምን فلا يقوم يدلع لسانه ማለት ምላስ እንዲወጣ ምላስ እንግዲህ ያሸባሉ ታይታ አንዳንድ ሰው ጥርስ ለመሳቢያና ለመብለያ ብቻ ይመስላል ስንነጋገር ማስተዋወቅ አለበት ሰውየው ጥርስ ከሌለው لا اله الا الله ምላስ አንድ ቦታ ብቻ አይደለም አንዳንድ ሰው ታይታቸው ማለት ጫት ምናምን በርቶች ጫት ጥርስ እንደሚጨርስ ማንኛውም የሚቀመው ሰው ያታለለ ጫት የጥርስ ምንድነው አዳር ስለዚህ ጥርስ ከሌለ ምላስ ይድምሮ ይጫወታል ውስጥ አንዴ ወደዚህ መጣ አንዴ ወደዚህ መጣ ምራቅ ሁሉ ሊወጣ ይችላል ራሱ ስለዚህ አሁን እነዚህ ጥርሶቹ ይወጡና ምላሱ እንዲወጣ መልሶ فلا يكون خطيبا عليك في موضع ابدا من ቦታ ላይ ስለራሱ ስለሰው እየተሳደበው በአማርኛ አይችልም ብለው እንደ አይነት አስተያየት ተነገሩ ዑመር بيد أن رسول الله صلى الله عليه وسلم رفض هذا الطلب يعني الله في عمر أن تقبلتم ملتكم في الرأس معنى ترك هذا الطلب فاحترادا عن المثلى وعن بطش الله يوم القيامة على رسول الله عليه الصلاة والسلام يحتى مثلوا نقر مثلى على لكم فيمثل الله بي ولو كنت نبيا إني نبي مكون إذن منجل كسرى الله سبحانه وتعالى እኔንም ያን የሰራሁትን
አጸፋ ሊያደርግብኝ ስለምፈራ የአምር ብን ሱሀይልን ቅርስ አላወጣም አሉና ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም አልተስማሙም። ዑመር እዚህ ላይ በዛ አሳጠረው። ሌላ አለስ የዘከሩት ሰውዬ ሰለመና ከዛ በኋላ እንደውም ያው ኸጢብ ነው ያንን በላጋውን ሊነፍይ الاسلام ተጠቀሙ። ስለዚህ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም አስተያየት አህሉ መካ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም ሲሞቱ የተረደዱ አሉ። ያሸባብ ብዙ ሰዎች ተረድደዋል። ዘካት ተሚያሩ የተረደዱ አህሉ መካ ሐሙ ይላል። እኛስ ምንድነው መሐመድ ከሞተ እኛስ ሲባል ሰውዬ وقف فيهم سدا منيعا በጣም አህሉ መካ እንዳይረደዱ بعد الله تبارك وتعالى سبب የሆነው ሱሀይል ابن عمرو ነው። من كان يعبد محمدا فإن محمدا قد مات على ይባላል ከአመት እንዳሉ ومن كان يعبد الله فإن الله حي لا يموت የተሰማችሁ ለሙሐመድ ብላችሁ ነው እንዳላችሁ አሁን ስለዚህ መሐመድ ለአላህ ሙስሊም ነው የአላህ ነብይ ነው ተልኮ ነው። እኛስ መሐመድ በመተበት ለምን አንሞትም ለምንድን ነው እንረዳድ የምትሉ ብሎ በጣም በሊግ የሆነ ቂሳ እንደውም ማተንዲ በሊግ የሆነ ኹጥባ አናገራቸው። በዛ የተነሳ ሳይረዳዱ በእስላም ለበስልምና ላይ ጸኑ بسبب عمرو بن سهيل الى ሌሎች ያሁሴ وخرج سعد بن النعمان معتمرا سعد بن النعمان كمدينة ወደ መካ ዑምራ ለማድረግ ሄደ ይላል። فحبسه ابو سفيان بن حرب السلجو እዛ የተማረከ ልጅ ነበረው በሱ ፈንታ ያዘው ይላል ኢብኑ ሰዓድ። وكان ابنه عمرو بن ابي سفيان في الاسرى اسرى بدر ላይ ابو سفيان ልጅ عمرو بن ابي سفيان የሚባል ነበር። فبعث به الى ابي سفيان فخلى سبيل سعد ስለዚህ ምርኮኛ በምርኮኛ መለዋወጥ ይቻላል። አቡ ሱፊያን ዑምራ እንደመጣ ይሄን ሰዓድ ብን ኑዕማን ያዘው። ዑምራ ጨርሶ ሲጨርስ መለሳለስ የታባት ነው የሚመለሰው የኛ ልጆች እዛ ተማርከው አንተ በሰላም ዑምራ አድርገህ ትሄዳለህ ወይ ብሎ ሰዓድ ብን ኑዕማን አገተው። ይሄን ሰሙ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም ልጅህን እንልክልህ ካለ ወይ ልጅህ ካገኘው ልካለው አለ። አምር ብን አቢ ሱፊያን ላኩለት። ይሄኛውን ሰውዬ ለቀቀው። ስለዚህ በብዙ አይነት አሳሮቹ የተለቀቁት ማለት ነው። ከብረ የተለቀቁ አስተምሮ የተለቀቁ ካለምንም የተለቀቁ እስረኛ በእስረኛ ምርኮኛ በምርኮኛ የተቀያየሩ አሉ ለማለት ነው የሚያመጣው። القرآن يتحدث حول موضوع المعركة. القرآن በተለይ سورة الأنفال بدء ዙሪያ ያወራ القرآن ይላል። وحول موضوع هذه المعركة نزلت سورة الأنفال. سورة الأنفال የወረደችው حول معركة بدر الكبرى ثلاث ዙሪያ ምድርም እየለገሰች አንዳንድ ጊዜ ደግሞ ወቀሳዎችን ተፍሲር ሲገኝ ስለተገኘ من بعد الصحابة እነዛ ነው ወቀሳዎችንም ጨምራ በማዕረካው ላይ ያለ ምክር ለመለገስ ሱረቱ አልአንፋል ወረደች ይላል። وهذه السورة تعليق إلهي إن صح هذا التعبير እንግዲህ አባባሉ የሚቻል ከሆነ የአላህ እርማት ነው ማለት እንችላለን። አንዳንድ ያልተስተካከሉ ነገሮችን እንዲያስተካክሉ አላህ Subhanahu Wa Ta'ala ስለተደረገ على هذه المعركة يختلف كثيرا عن التعاليق التي ينطق بها الملوك والقوات بعد الفتح. كذا إلا يجلل إن الله تعالى لفت أنظار المسلمين أولا فبجمع ينزل المسلمين أيتا أزوريلا إلى بعض التكسيرات الأخلاقية التي كانت قد بقيت فيهم عندن ودلوا ويماندن ما ساتر يتجنيش نبرة النصر ይሄንን ወደራችሁን ማሟላት አለባችሁ ወደ ማለት እይታቸውን መለሰ ይላል። وصدر بعضها منهم ليسعوا في تحلية نفوسهم يعني ያረጋው አላህ Subhanahu Wa Ta'ala ራሳቸውን በማጣራት ላይ ትኩረት እንዳረጉና ጥረት እንዳረጉ بأربع مراتب كما وفي تزكيتها عن هذه التفسيرات እንደዛ ላይ የተከሰቱትን بعض التفسيرات ደግሞ እንዳይደግሙ ከዛች ነፍሳቸውን ለማጥራት መጀመሪያ ላይ لفت الأنظار رجيلا ثم تنى بما كان في هذا الفتح كذا ሁለተኛ ጊዜ ደግሞ ሱረቱል አንፋል ላይ አላህ ምንድነው የተናገረው? እዛ ፈትህ ላይ የተገኘውን ነገር من تأييد الله وعونه ونصره بالغيب للمسلمين الله سبحانه وتعالى አግዟችሁ الله سبحانه وتعالى ረድቷችሁ እንጂ እናንተ 300 ምናምን ሆናችሁ 1000 ምናምን ባክማችሁና በዝግጅታችሁ አይደለም ብሎ الله سبحانه وتعالى ነገራቸው። ذكر لهم ذلك إن الله سبحانه وتعالى وصلناهم لئلا يغتروا
بشجاعتهم وبسالتهم በጀግንነታቸውና በብቃታቸው እንዳይሸነገሩ አላህ ላይ ተወኩል እንዳረጉ ነው የሚያላቸው ይላል። فتتصور رؤوسهم الغطرسة والكبرياء ወደ ነፍሶቻቸው ኩራትና ማንነትነት እንዳይገባባቸው ወደ አላህ ነገራቸውን እንዲያስወግዱ በሁለተኛ ጊዜ ነፍስ ከአላህ መሆኑን ታይት ከሱ መሆኑንም አስታወሳቸው ይላል። በል يتوكلوا على الله الله لا يتعلمك ويطيعوه الله أن تازلتنا ويطيعوا رسوله عليه الصلاة والسلام رسول تازاج الدولة ثم بين لهم الأهداف إلى موجد ما أبراز الله والأبراز النبيلة شريف ثلاثة قصدت التي خاض الرسول صلى الله عليه وسلم لأجلها هذه المعركة الأسلامنا معركة بدر لمن رسول عليه الصلاة والسلام وأن لقبوا أهداف وجننا أغراض وجن أبراز الله الدامية الرهيب ودلهم على الصفات والأخلاق التي تتسبب في الفتوح في المعارك معارك هذا الموجهات لا يدموا لفتحنا لنصر ميابقوا سنمقباروا الناس وفتوح صفاتهم من الدول زوج سورة الأنفال لا أبراز الله تعالى ثم خاطب المشركين الله سبحانه وتعالى مشرك وجنم خاطب عرقه والمنافقين منافق وجهة مساء وجنم واليهود وأسار المعركة كلها التوم ووعظهم موعظة بليغة أيها النبي كل من في أيديكم من الأسرى إن يعلم الله في قلوبكم خيرا يؤتكم خيرا مما أخذ منكم بليغ يوانا مكر لهلهم هلقب مكر سطعته لهلهم إلى تهديهم إلى الاستسلام للحق والالتزام به كأتي موعظة بليغة ودا تسلمنا يبتات ودا مهون متمراتنا حق النيزو ودا حق متمرات ونتمكر لهلهم كثيرون لك سيدا ثم خاطب المسلمين حول موضوع الغنائم الزابوا على غنائم يمكو جنبوت بس ذريع المسلمين الله سبحانه وتعالى أصابوا على ذوق سورة الأنفال وكأننا لهم مبادئ وأسس هذه المسألة يا غنائم بمن ملكت مسألة لنا كجاءنا الله سبحانه وتعالى لنجد الله تعالى ثم بين وشرع لهم من قوانين الحرب والسلم بسلام سنورو بطورنة سنورو من أين تكن دم يسفلقات وصن دنقوا أبراز الله تعالى ما كانت الحاجة تمس إليها حاجة أسفلقات التي يألون كل نقر أبراز الله وبعد دخول الدعوة الإسلامية في هذه المرحلة سلمنا كأنفة مستضعف نفر كبدركوا على قد يبلعي النبي يقين يسلونا يبلعي النبي ستاقين متمارك سنسوج ستواقف ومن أين تمركم دم ستواقف سلام ستاقين ومن أين تمدم سنور ملون قوانين المبادئ بالكل الله سبحانه وتعالى أبراز الله تعالى حتى تمتاز حروب المسلمين عن حروب أهل الجاهلية يا مسلمون ورنا كأهل الجاهلية ورنا الليلة ويتفوق المسلمون في الأخلاق والقيم والنصر مسلمون ولا يدون بأخلاق الحسنة بقيم بمصر ويتأكد للدنيا أن الإسلام ليس مجرد وجهة نظر لا عالم لا دنيا عندي تعوق معناته مسلمنا أستعد الجاسايون بل هو دين يثقف أهله عمليا من ماله من وستجب صوت مياسلتنا بتكبر لا ينداول مياسلهم من ينداول على الأسس والمبادئ التي يدعو إليها ثم قرر بنودا من قوانين الدولة الإسلامية التي تقيم الفرق بين المسلمين الذين يسكنون داخل حدودها والذين يسكنون خارجها مجرد شاملا من هذا ابتغاء للدولة الإسلامية الله سبحانه وتعالى أصدقال قوانين يتبقات مسارات أصدقال مهاجري ونسوج ወደ መዲና ሂጅራ ያደረጉ ሰዎች ምን አይነት ደረጃ እንዳላቸው ሂጅራ ያላረጉ ሙስሊሞች ደግሞ ምን አይነት እንደሚገባቸው መጨረሻ ሱራው አካባቢ በሱ ዙሪያ ነው ያተነተነው ማለት ነው። ስለዚህ በዛ አይነት መልኩ ሱረቱል አንፋል ማንን አስመልክታ ነው የወረደችው? ዑሙማን በድርን አስመልክታ ነው የወረደችው ይላል። وفي السنة الثانية من الهجرة فرض صيام رمضان ሁለተኛው ዓመት ላይ ረመዳን ግዴታ የተደረገው في السنة الثانية من الهجرة وفرضت زكاة الفطر فرض تدرجته في السنة الثانية من الهجرة وبينت أنصبة الزكاة الأخرى للا زكاة جالو ينسلو لقوا يتبرعوا في السنة الثانية من الهجرة برد زكاة
የፊጣ የዘሃብ ዘካ የወርቅ ማለት ነው የግመል የፍየል የከብት ስንት እንደሆነ አመት መሙላት ያለበት ከስንት ጀምሮ ነው የሚወጅበው ይሄን የተብራራው በሰነድ ثانيه من الهجرة وكانت فريضة زكاة الفطر وتفصيل أنصبة الزكاة الأخرى تخفيفا لكثير من الأوزار التي كان يعانيها عدد من المهاجرين اللاجئين إلى إن على ما نقول لنا المهاجرين من الوجاء بقى ስለዚህ ዘካና ሰደቃታችን ደግሞ ግዴታ መደረጉ የተሰደዱ መጠጊያ የሌላቸው ሙሃጅሮች ስላሉ የነሱን ችግር ለማቅለል ጭምር ነው ድንጋጋው የመጣው ይላል ካኑ ፉቀራء لا يستطيعون ضربا في الارض በመሬት ላይ እንግዲህ ሄደው መከሰብ መስራት ስለማይችሉ ለነሱ ድህነትን ለማቅለል ይባሉ አንሲበተ ዘካና ዘካታችን ሌሎችም የተደነገጉት ይላል ومن أحسن المواقع وأروع الصدقات إلى أن أول عيد تعيد به المسلمون في حياتهم هو العيد الذي وقع في شوال سنة 2 من الهجرة ينقضي عيد يا شباب بلتنيو عمد لاي كوانا بلتنيو عمد الزور رمضان لاي أترى سبتنيا كاللاي نقلنا بدر يسبب تستطيع ذلك أن النصر الله سبحانه وتعالى سلاكونا سبعته رمضان أترى سبت كوانا كذي ከስንት ቀን በኋላ ነው የሚሆነው አይደል ወይ ከ12 ቀን በኋላ ወይ ከ13 ቀን በኋላ 30 ከሆነ ከ12 ከ13 ቀን በኋላ 29 ከሆነ ከ12 ቀን በኋላ ግን ማሻአላህ በጣም ታይቶ ተሰምቶ የማይታወቅ ደስታ ተጎናጽፎ ተራራው يسجل ለመጀመሪያ ጊዜ إثر الفتح المبين الذي حصل لهم في غزوة بدر فما أروع هذا العيد السعيد من يمارة الرجل الذي جاء به الله بعد أن توج هامتهم بتاج الفتح والعز الله فتحهم وإمراساتهم بتاج الفتح والعز كيتلاتهم عليه وما أروق منظر تلك الصلاة التي صلوها بعد أن خرجوا من بيوتهم يرفعون أصواتهم بالتكبير والتوحيد والتحميد فبذاته يكبروا الحمد لله الله أكبر إياه توتروا على يسجلوا الصلاة من يمارة هذا الزكاة وقد فاضت قلوبهم رغبة إلى الله وحنينا إلى رحمته ورضوانه ودع الله ذنبنا ودع الله ودتا ينافقون معلم بعدما أولاهم به من النعم وأيدهم به من النصر وقد ذكرهم بذلك الله سبحانه وتعالى نذيب بمالة أستوصى الجوالنا واذكروا إلى الله سبحانه وتعالى إذا شبه يألفوا أمن الله سبحانه وتعالى صحابتهم واذكروا أستوصوا إذ أنتم قليل نانت تنش تكيتوش بنبراتكم بالساعات يالون هنياتكم ذات رسول أستوصوا ودعا تملكتون من مستضعفون في الأرض فمدت لا يدكاموش ينبراتكم بتنجزي أستوصوا مكة ينبراتكم بتنجزي مكة من يستكين دا صلوا إن ذات رسول أننا ملاجوا الله سبحانه وتعالى تخافون تسفروا ينبرون أستوصوا أن يتخففكم الناس ሰዎች ሊነጥፋችሁ ማለት ተፈጥቶ ወይም ከፍ ማለት አንድ ነገር በሱራ ማለት መተው ሰዎች እናንተን ሊቋሳ ሊያረጋችሁ የምትፈሩበትን ሰዓት አስታውሱ ፈአዋኩም الناس ማለት ላይ ቁረይሾች ናቸው ይላል ፈአዋኩም በመድ ፈአዋኩም አላህ Subhanahu Wa Ta'ala አስጠጋችሁ ስለዚህ ተፈስሩት ለሁለት ተፈስራሉ ማባቱ ማሁ ፈአዋኩም ኢላ الانصار ወደ አንሳሮች አስጠጋችሁ ማለት ነው አሉ ሌሎች ደግሞ ወስደው ማው ተአዋኩም الى المدينه ለልአንሳር الى المدينه من ሁለት ምንድናቸው አንሳርም ያሉት መዲና እንግዲህ አንሳሮች ናቸው ብቻ ወደዛ አላህ አስጠጋችሁ ይላል ወአየደኩም بنصره በርዳታው አበረታችሁ ያው በመላእክት ያላለ በአንሳሮችም ያላለ المهم برداته الله سبحانه وتعالى أبرزت تأييد ما برزت ورزقكم من الطيبات كحلال دم ونجر الله سبحانه وتعالى رزقك ونعيما مالتنا ليلة ونمت لعلكم تشكرون أمسكتم زندان من يرق الله كنا أمسكتم من ذات رسولهم ملو إنما أمسكنا لبنا شبابهم على والفتح لذلك مسجد نظر ليس من شباب كلام الله مسجدات سندتنا የሚያስታውሳለ የለም ሰው በዛ ሲያሸባብታ ምን ይሰገደው እኔ ከመጣሁ ወዲህ
በዛ ማለት የለበትም ያለው መስጊዱ መምላት አለበት አሁን እናመሰግናለን አልহামዱሊላህ ይሄን ያደረገልን ጌታ አላህ እንዲጨምረን ወደፊትም ስለዚህ ያለፈውን ነገር አይረሳም ያሸባብ ሰው በግሩፕ ይሄድ ነበር ማለት እኔም ብቻ ጫማ የማይለብስ ሰው ነበር ያለው እናንተ እንግዲህ ከጀምሮ ምንለብስ ከሆነ እናንተ ታውቃላችሁ ያለፈ ሐለት አይረሳም ምክንያቱም ያለፈውን ሐለትን ከረሳ በዱንያ ብቻ ነው ማለት ነው የበላይ ነው የምታየው ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም በዱንያ የበላያችሁ ናችሁ ብለው የበላይን ካየህ አንተ ዘንድ ያለውን ጸጋ አታመሰግን የበታችን ካየህ ግን በዱንያ ማለት ነው ታመሰግናለህ በአማል الخير ከሆነ በዲን ስራ ከሆነ የበላይ ነው የሚባል ምክንያቱም አያረከስ ነው እሱ የሚሰራው ነው ስራ በዱንያ ከሆነ ግን ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala እንዳስታውቁ አዘዛቸው እኛም እዛው አለን ማለት ነው ስለዚህ አከባብ በድን አለቀ ብዙ ጊዜ ነው የተባለው ማሻአላህ አንዳንድ ጊዜ ማስታወስ ያስፈልጋል ሰዓት ሲገኝ ሙራጃዓ ሙዛከራ ማድረግ ያስፈልጋል ብያለሁ እንግዲህ በድን ሙስሊሞች በነስር ተጎናጸፉ ኩፋሮች ደግሞ በከሳይር ፋዲህ በጣም ኪሳራ ደረሰባቸው ግን ነስር መገኘት ማለት ደስታ ብቻ አይደለም ነስር ሲገኝ እዛ ነስር ላይ ብዙ መከራ አለ وفعلا يوم يتكسروا بدل لا يرضوا عليه الصلاة والسلام مساكين تملسوا ብዙ ሰዎች ለማስመሰል የሰለም ስለነበሩ ሙስሊም ግን ሌላ ስራ እየሰሩ ይሄንን ነፍስ በምን አይነት መልኩ እንድረሳ እናርገው ያሉ ማለት ቁረይሾች እንድረዱ እንዲ ነስሩ እንዳገኙ ቁረይሾች አንደኛ ደግሞ እንመለሳለን ብለው ነገራቸዋለሁ ያ አቡ ሱፊያን ይዟት ያመለጠችው ኢጃራ ወደ ባለቤቶቻቸው አልተሰጡ ተቀምጣለች ደም ሳናፍስ እንዳታለቅሱም ተብሏል ይህን ብረታችሁን ሁለተኛ ገንዘብ አዋጡ አንልም ይኸው ያለው እጃችን ላይ ያለ ገንዘብ እሱ እንዲሰርቅ አፉ በሉ ተብለው አፉ ብለዋል ኩፋር ቁረይሽ ሁላቸውም በስምምነት ለኡሑድ ለመዘጋጃ ማለት ነው ከዛ የሁዶችም አሉ ሙናፊቆችም አሉ እነሱም ውስጡን ይሰሩ ነው ይህንን ነስሩን ሐዚማ ለማድረግ ማለት ነው ወበለት ነው ኡሑድ ላይ ማጣጣለን እንግዲህ ያሁን ጥረታቸውን አድርገው ኡሑድ ላይ ነዛው ማቶች መለሱና ለሰላት ሰላም ተዛዝ በመግለባቸው ሳቢያ ትንሽ ተወሰነ ሰሃቦች አዲስ አበባ ምን ተገደሉ አሁን ሚለው አልነሻጡ አስከሪ በይነ በድር ወኡሑድ በይነ በድር ወኡሑድ የተደረጉ ወታደራዊ እንቅስቃሴዎች አሉ እነሱን እናያለን ይላል إن معركة بدر كانت أول لقاء مسلح بين المسلمين والمشركين بدر يمجمّريا فرسراوي سجنانيو إلى بين المسلمين وأعدائهم وكانت معركة فاصلة يليت الله سبحانه وتعالى سماها يوم الفرقان أكسبت المسلمين نصر حاسما شهد له العرب قاطبة المسلمين በጣም ትልቅ የሆነ ነስርን አስገኝታላቸዋለች ይላል አረቦች በስምምነት ወይም በትክክል የመሰከሩለት የሆነ ነስር አስገኝታቸዋለች ይላል والذين كانوا اشد استياء لنتائج هذه المعركه ለዘመቻ ውጤት በጣም متعلمين በጣም ያመማቸው ሰዎች እነማን ናቸው هم اولئك الذين منوا بخسائر فادحه مباشره በጣም በኪሳራ የተሞከሩና ኪሳራ ያጋጠማቸው ሰዎች እነሱ ነበር ከበድር ዘመቻ በጣም የታመሙትና ያመማቸው ሙሽሪኩ አንደኛ ሙሽሪኮች በድር በተከሰተው ነስር በጣም ሙተዓሊሞች ነበሩ አሟቸው ነበር በጣም ነበር የታመሙት أو الذين كانوا يرون عزة المسلمين وغلبتهم ضربا قاسما على كيانهم الديني والاقتصادي وهم اليوم ሁለተኛ ደግሞ ከበድር ላይ ከተገኘው ነስር በጣም የታመሙት እነዚህ ነበሩ ይላል የሁዶች እንግዲህ ሙስሊሞች መረዳዳቸው ሙስሊሞች የበላይ መሆናቸው አንደኛ ሃይማኖታቸውን የበታች ያደርግብናል ስለሚሉ ሁለተኛ ኢኮኖሚያችንን ያሽቆለቁለዋል ብለው ስለሚያምኑ ከሙሽሪኮች ቀጥለው በغزوة بدر الكبرى የታመሙት የሁዶች ነበሩ ይላል
فمنذ أن انتصر المسلمون في معركة بدر ولا نصر كاجن جمرو كان هذان الفريقان مشركوችና ይሁዶች ነበሩ يحترقان غيظا በጣም ይቃጠሉ ነበር ከቁጣ በኩል ይላል وحقا على المسلمين በሙስሊሞች ላይ በጣም ከሐሰድን በመቀኝነት በጣም ቀልባቸው ይቃጠል ነበር ሙሽሪኮችና ይሁዶች ይላል ለዛ ማስረጃ ሲያመጣ ለተጅደና أشد الناس عداوة للذين آمنوا اليهود والذين أشركوا لتجدن تعجبنا والله ما لكم إلهي سلامة أشد الناس كسوات كله بتعب يبرد بنو تعجبنا الله عداوة فتنات الناس كل الذين آمنوا لن نزال آمنوا سوات ثلاث النتاج بتعب يبرد تهم تعجبنا اليهود يهود وجنوا يهود بتعب كثلاث كله كبار ثلاثة الناس ناتشوا والذين أشركوا ሁለተኛ ደግሞ ያሻረኩ ሰዎች ሙሽሪኩ ቁረይሽ ወመማዕ እነሱ ሁለቱ በጥላትነት በኩል በጣም የበረታ ጥላቻ አላቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala وكانت بالمدينة مدينة ውስጥ ደግሞ ነበር ይላል بطانة للفريقين ለሁለቱም ቡድኖች ለሙሽሪክ ቁረይሽም ለይሁድም ምስጥረኞች ጓደኞች ነበሯቸው መዲና ውስጥ ይላል دخلوا في الإسلام لمن ناوس يقفوا حين لم يبقى مجال لعزهم إلا في الإسلام لأن السورة عزاتهم ولا ينزلون لما جنتنا جذباتهم يوتاتهم لما نفك اسلمنا مقبات الجيل إلى أمارات سياتوا ظاهرا ودسلمنا يقفوا وسطاتهم ودا جنتاتهم لا يهودنا لمشرك وجيهون نبروا إلى وهم عبد الله بن أبي وأصحابه ولم تكن هذه الفرقة الثالثة أقل غيظا من الأوليين ሶስተኛዋ ሙናፊቅ የተባለችው ቡድንም ከይሁድና ከሙሽሪክ ቁረይሽ ከነሱ ያነሱ አልነበረም በድል ላይ የተከሰተው ነስር ለሙስሊሞች የሚያስፈጣቸውና የሚያሰቃያቸው በመሆን ከሁለቱ ቡድኖች ያነሱ አልነበሩም وكانت هناك فرقة رابعة ሁለተኛ ደግሞ ጀማዓ ነበሩ ይላል وهم البدو الضاربون حول المدينة በመዲና ዙሪያ የሚኖሩ ዘላኖች አሉ የገጠር ነዋሪዎች ይላል አራተኛ لم يكن يهمهم مسألة الكفر والإيمان እነሱ የሚያሳስባቸው ማን ከፈረ ማን አመነ ማን ሰለመ ማን ከፈረ ሳይሆን ولكنهم كانوا أصحاب سلب ونهب የሚኖሩ የሰውን ገንዘብ በመቀማት የወሩ በላዎች ነበሩ ማለት ነው ስለዚህ ረሱል አለይሂ ሰላቱ ሰላም ነስር ማግኘታቸው ለነዛ ጥሩ አልነበረም ምክንያቱም ረሱል አለይሂ ሰላቱ ሰላም ነስር ካገኙ የተወደደላት ምንዛቸው ወደታቸው ይሄና በእናንተ የሚባለው ነገር ህገወጥ ነው በሐራም እንደ የሰው ገንዘብ ይበላላት የሚሏቸው ስለነበረ فأخذهم القلق على مركات ያዛቸው واضطربوا لهذا الانتصار رسول عليه الصلاه والسلام ላጋጠማቸው ነስር በጣም ተምታታባቸው እነሱ ነው የሚለው وخافوا أن تقوم في المدينة مدينة لا مكنية فروا دولة قوية تحول بينهم وبين اكتساب قوتهم عن طريق السلب والنهب لذلك مدينة لا قوية وإسلامية ودولة مسلتنا ينجانا كهذه مساعدة الدولة ينجانا بلو السنفروا فجعلوا يحقدون على المسلمين فمسلمون لا يبقى من يحسدون من قطرون وصاروا لهم أعداء لمسلمون ثلاث وننزل الأعراب الذين يسكنون حول المدينة وتبين بهذا أو بالنو بالسوانا أن الانتصار في بدر لا يمسلمون نصر ما جنتاቸው كما كان سببا لشوكة المسلمين وعزهم لمسلمون قوانا يبلاينا مكناية دمهم كله وكرامتهم كذلك كان سببا لحقد جهات متعددة በጣም ተለያዩ ብዙ የሆኑ ጀሃቶች እነሱ በሙስሊሞች ላይ ለመጥላታቸው ምክንያት መሆኑ ግልጽ ሆነ ይላል وكان من الطبيعي أن يتبع كل فريق ما يراه كفيلا لإيصاله إلى غايته كل ቡድን ወደ ዓላማዬ ለማድረስ ዋስትና አለው ያለውን ነገር መስራት ይህ ደግሞ من الطبيعي ነበር ይላል فبينما كانت المدينة وما حولها تظاهر بالإسلام وتأخذ في طريق المعاملات والدسائس الخفية كانت فرقة من اليهود تعلن بالعذاب ذا مدينة الزوج ظاهرات المسلمين بلو منافقون بوسط ليلا نجد يسروا يالو يهودوች ደግሞ በተላትነት ግልጽ ያወጡ ነበር ይላል
وتكاشف عن الحقد والغيظ كمكانينتنا بختانا قلت تعطى نبر وكانت مكة مالت قريش وجمالت مبزاسا تعدل بالضرب القاسم جربات فراج كونا مد بدأ يسفرارنا وتعلن بأخذ الثأر دم بميازم قلت تعوجنا والنكمة قطعت نادر سالن بمسلمون يعوجنا وتهتم بالتعبئة العامة جهارا بقل تعبئة محمد مواقات الفلقال ودوم لقبا كان قال الزاهن هذا الأدبية واستقابنا وترسل إلى المسلمين بلسان حالها تقول ولا بد من يوم أغر محجل يطول استماعي بعد أولي النوادي من مثل دري تبال شعرنا السني لكم نبر وفعلا فقد عادت غزوة عاصمة إلى أسوار المدينة بما استقرارات تشعلكم قريش زمجان مربويلة ودي مدينة عاكر يدرست مدينة كبابين أخذنا أحد يا شباب عرفت في التاريخ بغزوة أحد لمنقال بتاريخ يحب زمجان بمنقال متاوق سؤال جملما أبسنا جملما ملسنا مدينة أكبابين يمن التلال والتي كان لها أثر سيء على سمعة المسلمين وهيبتهم المسلمون سملاينا بالمسلمون درجة لي فتأمل فويونا أنا يلا زمجان قريش مربو إلال ولقد لعب المسلمون دورا هاما مسلمون تنبل ولا يمشي نصر الجاك تناكلوا ثم على النسم على فتام والساج يوانا للقضاء على هذه الأقوال بل نزها دقوات لي لمفرد ويمدكم لما استقرت إن هذا دقوات بدو سرع ستوالي تظهر فيه عبقرية قيادة النبي صلى الله عليه وسلم يرسل عن ملاركاته بالسمة والنفاق وما كان عليه من غاية التيقظ فتعمل كل مهناتون من تاوقفت حول هذه الأمطار وما كان عليه من حسن التخطيط للقضاء عليها ونذكر في السطور الآتية سورة مصغرة من آيات رسول الله عليه الصلاة والسلام نصر كاغنوا على بدر الله يا نصر زلاك يوننا نصر أو ياتنا تطلعوا لا فلاش يسبوا سوراዎች አዘዋቸው ነስሩ አዚማ ሆኖ እንዳይገለበጥ ከነዛ መካከል እንግዲህ ወደዚህ ለሚመጣው ደርስ ተቀጥወት በኒ ሱለይም እናያለን ሙአመራ ለፍቲያል ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኢላ አኺር ኪታብ ኢንሻአላህ እናያለን ስለዚህ ረሱል ዐለይሂ ሰላቱ ወሰላም ሰላም ማረባ ሸባ ረሱል ዐለይሂ ሰላቱ ወሰላም